ملير مان سنڌيانا نيوز نيٽ ورڪ رپورٽر مشتاق گبول موجب، امام خميني پبلڪ لائبريري دارالشفا جعفر طيار سوسائٽي ۾ سپاس انٽرنيشنل سخن پرور ادبي سلسلي پاران آمريڪا کان آيل اردو ادب جي مشهور شاعر عارف امام جي اعزاز ۾ هڪ شام جناب عارف امام جي نانء تقريب ڪوٺائي وئي، جنهن ۾ ڪراچي جي شاعرن اديبن وڏي انگ ۾ شرڪت ڪئي. ان موقعي تي سپاس انٽرنيشنل جي chairman doctor Nadeem Naqvi, vice chairman Uzair Tabish, secretary general Qaiser Abbas, Akhtar Raza, Manhal Rizvi شرڪت ڪندڙن جا ٿورا مڃيا. تقريب کي خطاب ڪندي عارف امام چيو ته آئون سپاس انٽرنيشنل جو شڪرگذار آهيان جن مون سان شام ملهائڻ جو اهتمام ڪيو. آخر ۾ عارف امام پنهنجي شاعري پيش ڪري وهه واهه ڪرائي ڇڏي. ۽ مانجهاندي جو انتظام پڻ ڪيو ويو هو.